اللہ دو لونا ورکڑے یعنی اولاد خدای والا ورکو او دد خپلو لونو تربیتو کو او دا آگوی آگوی سر احسانو کو آگای لو اکڑے تر دے حد پوری چی بالغ شوی نو کم سڑی چی خپلی لونو تربیت خیتر تیسر او کا آگوی سر احسانو کو پیغمبر علیہ الصلات والسلام فرمائی جا یوم القیامت انا وهو هكذا وظن اصابعه پیغمبر علیہ الصلات والسلام او فرمائل چ قیامت پا ورز باند بدا پلار او ز داسی یو ز باند بروانو پیغمبر علیہ الصلات والسلام فرمائی کم پلار چ اولاد سره خګر کړی را قیامت پا ورز با پیغمبر علیہ السلام فرمائی ما سره یو زی روانی نو پیغمبر علیہ الصلات والسلام سره پا یو زی حشر کے دل دا وڑکے نعمت تے دیر غٹ انعام دے اللہ دی منگتا نصیب کی عن ابن عباس رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من آوا یتیما الی طعامہ و شرابہ چاچی یتیم بچے یتیم اولاد چاچی دے یتیمانو دا پارا سوک اثر جوڑا شوا او یتیمانو لے خوراک و چھاک ورک او جبہ اللہ لہ الجنہ احد سڑی تبا اللہ جل جلالہ جنت واجب کی جنت یتیم کے ساتھ احسان کرنے والے کے لیے جنت واجب ہے الا یعمل ذنب لا یغفر او کچری داسی گناہی نوی کری چی آگا گناہ دماغ کے دلو نرام یعنی بشرتے چی شرک ندے کرے کم سڑی چی شرک ندے کرے او آگا یتیمانو سرا احسانو کو اللہ پیغمبر علیہ السلام فرمائی او جبہ اللہ لہ الجنہ اللہ جل جلالہ باغل جنت واجب کی واجب او بیا فرمائی ومن آل ثلاث بناتن او مثلهن من الاخوات چاچی دری لونام یام دارنگی دری خویندی وسطلی فعدبهن بہترین ادب یہ ورتو خود ورحمهن بہترین شفقت و درہم عمل ورسر اکرام حتی یغنیہن اللہ تردیہ دا پوری پروارش اوکو چیاغو جنکو تا دا پروارش ضرورت پاتے نشو یعنی زیت ورس والے وعدے اکڑے نچی کلا وعدشی خزے کے ورکے نو بس بیا خوئی تا دا غم نخلاص شے پیغمبر علیہ الصلات والسلام فرمائی اوجبہ اللہ لہ الجنہ داسی سڑی تبا اللہ جل جلالہ جنت ور کی واجب بھئی کی فقال رجل او اسنتین یا رسول اللہ کچر چاد وجنے او ساتلے نو بیا پیغمبر علیہ الصلات والسلام فرمائی او اسنتین اگر کا دوئی ستلی بیا بہم اللہ جنت ور کی حتی لو قالو واحد لقال واحدا وی کچر چاور طویلی ویچی یا رسول اللہ کئے وجنے چاو ستلام پیغمبر علیہ الصلات والسلام دے پوزیشن کے ہو چور طویلی بے ویچی کئے وجنے چال اللہ ور کرے رام او آگا بہترین پر ورش دہا گے کرے رے نا اللہ بدا گے پو وجہ ور تا جنت واجب کی دانا چھے ہوئے ساتے طول عمر پا تکلیفنو او دیار باندے پنڈا والے شپیتزارا یو لاکھ روپے پے والے دانا دا شریعت مطابق بہرحال پیغمبر علیہ الصلات والسلام فرمائی طول کائنات کی بہترین کو راغ دے چیاغ کی یتیمان و سراخ سلوکی اور طولنا بدترین کو پا کائنات کے حق دے چیاغ کے اولاد یتیمانان و سرابت سلوکی گی بیکارا سلوکی گی یتیمانان خلق تنگی او جڑوی یتیمانو دیر لویا مرتبہ دا پیغمبر علیہ الصلات والسلام فرمائی چاچی دا یتیم پا سر باندے لاس کے خود ہو کہ دا لاس لاندی سمرا وختان راغلل اللہ جل جلالہ با دا غمرا وختو اندازے ورتا گناہونا معاف کی او درجات بے بلند کی یتیمانو سر خسلوک کائنات کی بہترین کو رہا گئے چہاغ کور کی یتیمانان و سرا خسلو کی اور تمام کائنات کے دا پیغمبر علیہ الصلات والسلام پنز بدترین کو رہا گئے چہاغ کی یتیمانان و سرا بد سلوک کی
نن سبا خو چی کلا سوک مرشی یتیم حق تا ویلے کی گی شران چی آغا پلار وفات شی او دین نابالغ پاتی شی چی پلار وفات شی دین نابالغ پاتی شی دے تا ویلے کی گی یتیم نو سرنگئی چی پلار مرشو فوراً دے اولاد دا پلار پا دولت کی حصہ مقرر شوا سنگ چاگنا ساو وطا ساو وطلو سارا سارا فوراً دا دا اولاد چرے چاگو کور کے یتیمانانو سارا بہترین سلوک کی گی دا یتیمانانو مال خوڑل دیرا لوی گنالا پلار مرسو فوراً اولاد حصہ دا پلار پا حصے کے راغلا واغا ما شمان دی کاغا طول اور زوئی چی زما دا حق ور کے پلار پسی میں صدقہ کے صدقہ جائزہ پردے مال نہ صدقہ کی گی او کور کی چی سڑے مرشی دا خزو دا ما شمانو دا رشتہ دارانو حق پا مال کی را پریوزی چی سو پوری اگوی تخپل حق جدا شوے ندے عمر پا کی صدقہ جائزہ ندا او کسوک دے یتیمانانو مال دسقات یا دے خیرات پا بہانہ خوری اللہ فرمائی ان الذین یاکلون اموال الیتاما ظلما کم خلق چی دے یتیمانو مال ظلم و چل والسرا خوری انما یاکلون فی بطونہم نارا وہ اپنے پیٹ کے اندر آگ بھر رہا ہے اغا خپلے خیٹے لور اچئی وور قیامت پورز با دد خیٹے نہ دا مسامات کی پکم زینو چ خلے روزی او اختو کی سوری وڑ وڑ پدی زے بتے نہ تنور پشان غرار روزی دا وور اغلے بور توئی کی حضرت صاحب دی پیٹ کے اندر کیا ہے ولی جے ہاں گاس کا تنی چ خڑنی دا غش اغا ایدن نہ بل شے من معاف کی بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائے دا قیامت پورز باندی کم اولاد تا مور و پلار دینی تعلیم نرے ورکڑے سکول انگریزے تعلیم نے مالا مال سات لے رے لیکن اولاد تا دین تعلیم نرے ورکڑے نو دا قیامت پا ورز باندی بہاگا اولاد دا مور پلار گریبان تا لاس اچائی او دا اللہ جل جلالہ دربار کے بے پیش کی چی اللہ ماسر دی پلار دیر بد کری دی ما باندے ستا والا قرآن کریم دا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم احکامات پمان ندی یاد کری مالا دینی تعلیم ندیرا کرے یا اللہ دی پلار باندے زما استغاثہ دا ناغا دا سے دربار دے چالتا وہم لا ینصرون اللہ فرمائی با کسی کی کوئی مدد گا مدد نہیں ہوگی آدھا سے اوزے دے وا کسی کے لیے کوئی مددگار بھی نہیں ہوگا اس سوک بچا سرا مدد مدد کولو والا سوک دے اللہ ہے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی اولاد با مور پلار باندھے استغاثہ کئی پیمان وایا اگر دا سے عدالت دے چاہیے کہ دو ظلم یا در رشوت گنجائش تا نشتا چھ پتا باندھے خپل اولاد استغاثہ کی چھ جی اللہ قرآن نے زنا خبر ساتلیم نن چھ ما باندھے سکی گی دو قیامت پورت زچ جانم تروانیم دو مور پلار دو برکتیم یا اللہ زما اعتراض نور نشتا زخ جہنم تروانیم خو یا اللہ کا زما مور پلار جنت تلار شیدہ ببے انصافی تو ایمان وایا جنت تو بیا لار شی دا دا اولاد حق دے چی دا اللہ دین میں خبر کی بہرحال عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ فرمائی قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الراحمون یرحمهم الرحمن ارحموا من فی الارض یرحمکم من فی السماء پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی آغا خلق چاغا رحم دلئی بل باندے رحم کولو والا یا اللہ جل جلالہ باغ باندے رحم کئی او بیا فرمائی رحمو من فی الارض یرحمکم من فی السماء اے لوگو زمین والوں پر رحم کیا کرو آسمان والے تیرے اوپر رحم فرمائیں گے اے خلقو اسمکے والا او باندے رحم کوئی
زمکی کی سمرا مخلوق چرے او بل سرا درہم وعمل کوئی آسمان والا بتاسو سرا درہم وعمل کئی عن سراقہ ابن مالک رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الا ادلکم علی افضل الصدقہ. سراقہ ابن مالک رضی اللہ تعالی عنہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد نقل کی فرمائی پیغمبر علیہ الصلات والسلام اعلان کی الا ادلکم علی افضل الصدقہ. اے امتا تاسل از بہترین صدقہ و نخائم. قالوا بلا. صحابہ کرام فرمائی یا رسول اللہ منتا بہترین صدقہ بہترین خیر و خیام. پیغمبر علیہ السلام فرمائی ابنتک مردودت الیک لیس لہا کاسبا غیرک رواہ ابن ماجہ و مشکات. پیغمبر علیہ السلام فرمائی اے زما امتا زتا سلا بہترین خیر بہترین صدقہ خائم. امت و یا رسول اللہ وی خایا. پیغمبر علیہ السلام فرمائی چھے کمالور ستاواد کڑی شیلور چھے کلات دخاوند کورنا مردودہ تالا واپس راشی او تا کرا ناستا دا یا ای خاوند مرد ہو یا ای خاوند بغیرت شویرے ستا پو کور باندے ناستا دا او دا غید پارا دا گتے وٹی ہی سوک نشتا اغا لور تا تا محتاج دا. ایزما امتیانو حق لور سرا خسلو کول ٹولو نا بہترین صدقہ دا دینا بہترین خیر بل نشتا. اخ پل لور سرا خیگر کوا او آگے سرا احسان کوا چچا تا محتاج نی. عن عائشة رضی اللہ تعالی عنہا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان من اکمل المؤمنین ایمانا احسنهم خلقا والطفهم باہلہ رواہ الترمذی. عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائی پیغمبر علیہ الصلات والسلام فرمائی سارے کائنات میں کامل ایمان والا وہ شخص ہے. طول کائنات کی مکمل ایمان والا آغا سڑے دے احسنہم خلقا چھ دا آغا اخلاق برابر وی یعنی دا شریعت مطابق وی. والطفہم بی اہلی بہترین ایمان والا سڑے آغا دے چھ اخپل اولاد سرد رحم و دا شفقت معامل کئی. دانا چھ پوڑے وڑے خبرے اور تستر کی رائشتی اور تدا سے سرزنش کئی تو بیش کے دشمنے رے نا اولاد سر سختی نجائز ادا او تنبیہ پکار دے شفقت پیش نظر. بہرحال پیغمبر علیہ الصلات والسلام فرمائی خیرکم خیرکم لی اہلہ بہترین سڑے حق دے چاغا پل اہل د پارا عیال د پارا خزو بچو د پارا غورا انسان وی. خزو او بچو سر خی کور کی بچی تے خوشحالی دانے چی بار روزی کے در تے جوڑ سی چی کور تنن روزی بیا شیر تے جوڑ سی خزو تا غوری گی زامنو بچے تو غری کی بار چالا ٹس بشی کرے دا سے سڑے بدترین سڑے. بہرحال عن النبی صلی اللہ علیہ وسلم قال رحم اللہ والدا اعان ولده على بره ای لم يحمله على العقوق بسوء عمله. پیغمبر علیہ الصلات والسلام فرمائی چھے رحم دیو کی اللہ حق پلار باندی چھے آغا خپل اولاد سران نے کہے کہ مدد کی نکے کے مدد بسنگ گئی. پیغمبر علیہ الصلوۃ والسلام دا قول تشریح محدثین کرے چھ لم یحملہ علی العقوق بسوء عملہ چھ اولاد نافرمانے تا مجبور نے کی بہترین پلار آغلے پیغمبر ورتا دعا فرمائے لیلا چھ اللہ دے حق پلار باندے رحمو کی چھ اولاد نافرمانے تا مجبور نے کی. سمانا چھ اولاد سر بد سلوک کئے روزانہ وحل تکول روزانہ زبے وائے روزانہ للوز دی شروع کڑی منگا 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 اولاد تنش چھ تنشی ناغا نافرمان شی ندان نافرمان شو گناگار شو دے کسا شک نشتا خودی گناگارے تا مجبور کرو. چوبیس گھنٹے دے للوز وحلو چوبیس گھنٹے دے زان نتے پیکات جوڑ کرو ہوں گے دے لکہ زارو سلونو والا
اولاد دی مجبور کچھ آغا نافرمان شو یا در نو تختے دو یا دی اڑو سڑی کی نیسا بھئی یا در نجودا شو یا دی اڑو سلام ناخلی نو پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی کہ اللہ دی پاک پلار رحم کی چاگا اولاد سرا پنے کے مدد کی یعنی مجبوری نے کی چاگا نافرمانشی اللہ دی منگدا سے پلاران جوڑ کی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائی سمعت ابا القاسم الصادق المصدوق يقول لا تنزع الرحمة إلا من سقين ترمذی و احمد و مسکات کے روایت تے ابو ہریرہ فرمائی پیغمبر علیہ الصلات والسلام فرمائی لا تنزع الرحمة إلا من سقین اللہ جل جلالہ رحمت نرو باسی مگر بدبختہ انسان نام کم سڑے چھ بدبختہ دے اللہ تے رحمت اور رحمدہ رو باسی اگر بدبخت سوک دے اولاد کے ساتھ سختی کرنے والا سوک چھ اولاد سرا سختی کئی دا تنبیہ اور دا شفقت نہ بغیر برا اولاد دانے چھ وحی بہنا کچرے اولاد غلطی کئی سپیڑ بم بازے حالاتوں کے ور کئی خواہ سپیڑ کے بڑی شفقت ملحوظ نظر ہوئی دا سے سپیڑ بور کئی چھ آگے کس تازڑ کے دا درد ہوئی چھ دیر خوگ نش دغنے پٹی کی ننی دا دخمن پشان بکرست نہ ہو چاہتا ہے بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی اس بدبخت سے رحمت نکالی جاتی ہے جو اولاد کے ساتھ سختی کرنے والا ہو عن ابن عباس رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیس منا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا آغا سڑے زما امتی ندے چے سوک دو امت پا ما شمانو باندے شفقت نکئی او دو امت مشرانو قدر و احترام نکئی دو مشرانو احترام واجب رے او دو کشرانو باندے شفقت واجب رے امام غزالی رحمت اللہ علیہ فرمائی ویستحب الرفق بالولد اولاد سرام من کول او دو خوگوالی خوگوالی معامل ساتل دا مستحب دی مستحب اقرا ابن حابس رضی اللہ تعالی عنہ یو صحابی ہے اور فرمائی چھے اوزل پیغمبر علیہ الصلوۃ والسلام خپل نوسے حسن رضی اللہ تعالی عنہ خکول کر غیگی کے راونیو پدی او بالمخ خکول کر اقرا ابن حابس ورطاو فرمائل یا رسول اللہ زماخ و لس بچی تر او سمی یوم نرے خکول کرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ورطا فرمائی چھے سوک رحم پو اولاد نکی مخلوق باندے رحم نکی اللہ با پاغ باندے رحم نکی بعض خلق کا سوچ مکڑی دیر فخر سروئی چھ ما چھر تخپل اولاد دا مور پلار پا مخ کی پا غیگا کی ندر آگستے فخر کئی سوچ مکڑی شیخہ کیا گو نہیں کہنا یہ رسی پیزمار خان والی چھ اغلا کلا وعدو کی نو بیائی بچے ہوشی دا مور پلار پا مخ کی بچے نر آخری و دیر زرکی ہوئی کہ دا زا عدب کم دا عدب ندر دا بغیرتی دا سچل دا شرمیگم تا پا دین شرمیگی چھ وعدہ دے وکو او پاولا شپای آوازی کوتے تا کمرے تا لاری پا دین شرمی دے چھے آوازی کمرے کی بمی پلار سے سوچ کئی چھے دے با اس سکئی سوچ مکڑے پا غی نشرمیگی او چھے کم سنت عمل بل دے نکا سرنگا چھے آغا سنت تے اندارنگی دا سنت تے چھے بچے دے ہوشو سینے سر اولا گوا خوالی کا آغا سر پیار امینا کوا پا دے باندے شرمیگی رواج دے نور سے شیوی تو شیئے دے رواج دے وہ یہ رما ہو سکوری چھرتا اولاد پغیگا کے ندر آدست ہے پیغمبر علیہ السلام اور تو فرمائل چھے سوک دغمکے والا اولاد باندے رحم نکے یا اللہ و پاغ باندے رحم نکے اڈو بڑی سڑی کی دا قیامت پر ارزنی صاحبی در تیو بچی مخینہ میں وغیرے گا عائشہ رضی اللہ تعالیٰ فرمائی مشکات و مسلم شریف روایت تے چھے یو دیہاتی پیغمبر علیہ السلام ولی دو چھے پیغمبر علیہ السلام خپل نوسیخ کو لولو او غیگی تیرا نزدیکا ولو نو آغا دیہاتی بندشی سڑے ہو آغا ورطایش یا رسول اللہ منخوا اولاد نخکو لو پیغمبر علیہ السلام ورطاو فرمائل چھے دا چا زر اللہ شفقت نخالی کری نو زبتے سکا ولیشن چھے تو اس اللہ دا شفقت نخالی کری ستا زر کہ اللہ شفقت و مینہ ندا چاولے نو مانا دارے چھے خصفت اولاد نخکو لول خصفت ندے پیغمبر علیہ السلام یو کسو سرزنش ورکا چی دا خو سخ خبرانا ہے چی تا پی فخر کہے اولاد کولول او اگوی سرمین کول دا واجب دی پا آخر کے دا نفقی تفصیلات قو انفسکم و اہلیکم نارا تحت مفسرینو لکلی معرف القرآن ہما تمجیل کلی چی اولاد
باندی دا فرائضو او دا واجباتو دا حلالو او دا حرامو تعلیم ورکول اولاد تا دا واجب دے چیسے رے امدارنگی حقا ضروری مسائل دے خواہ گو رہی سریا ہر جمعہ دا کسانو چھتی گی وہ تصور پسی دا سی گو رہے خود دے خواہ گو رہے گن ضروری مسائل دا خط او دا کتابت دا لکلو او دا ضروری مسائل و علم او ضروری مسائل و پڑاوول و تعلیم ورکول اولاد تا دا پا مور پلار باندی تشہ رہے واجب دے واجب او اولاد تا کنزل نکول ہم واجب دی پدی خبر زان پویوئی اولاد تا کنزل نکول واجب دی خصوصاً چھ دا کم اولاد نم دا پیغمبران دا نم پشانی محمد وی موسیٰ عیسائی دا نمی چھنی ملالی قاری رحمت اللہ علیہ لکلی دی چھ دا سے اولاد تا کنزل و کول و باندے دا کفر خطر دا اولاد تا کنزل نکول سشے دی کنزل کول نا کنزل نکول واجب دی ورتا کنزل بورتا نکے یعنی کنزل کول اولاد تا حرام دی بعض خلق اولاد تا ہوئی دا خری بشیا زن ننوئی مور نورتا ہی خر خطوئی چھو لے کنزل دے اگڑا فکار دارے چھ تاورتا ویلی ویلی چھ دا خر بشیا لکا چھ کنزل دے اکن تخری مور نوالی وائی چھ خواہ بہرحال اولاد تا کنزل نکول واجب دی خصوصا چھ دا پیغمبر پر نمبانی موصول ہوئی اولاد چھ خبر ازدکی دا کلمے ویل ورتا واجب دی چھ کلمہ با پیز دکی دا شپگو کالو چشینو آداب معاشرت با ورتا وخائی چھ رشتہ دارو سر بچی ادا سے اخلاق ساتا او کا کلب بچی روٹر دیر خوڑا خیال مکڑی معشوم چھ کلب وڑکی نغا پا خیتی نپوئی گی بس کلو و سربو پا غنڈے ناستی سے چھ ملاوی گی خوریئے کلا ولٹے والا ورشی کلا دستو نشی کلا خیت خرابی اپوئی گی نا نو بچی تبا روٹے باندے سرزنش دا سے نکے چھے والا سپیڑا رکھلا سکے نکے چھے خونہ پوئی گی نو تب آغتا کیسے تیرا وے ورطا دا سے قصہ بوا چھے اس بچی اپو یو ملکی یو سڑے ہو آغا دیرا روٹے خوڑلا او بیا دا سی شویو دا چانون با ناخلے چھے غیبت جوڑ نسی ام دا سی وہ قصہ باورتا شروع کی چھے آغا دا دیر روٹے خوڑلے پا زم باندے محمول ایدا سے قصہی چھے آغی کے دا دیر خوراک کون کی دا سی بدو بیان شیوی دا سی کسی بورتا بیانائی چھ بچے دا دیر خوراکنا منشی وحی بینا اور کلا چھ وہ کالو تاو رسی نو بستر بے جدا کے فقہاو دا لکلی دی اگر چھ باز روایاتو کے نو کالا را گلی دی فقہا کرامو دا لکلی دی چھ وہ کالو تاو رسی نو دا حقا بستر جدا کول پکار دی لسو کالو تا چھ ورسی نو بیا بے پا باز غلطیانو باندے لگ لگ وحی خوشفقت سرا سرا دا سے بہنا وحی لکا چھے دشمن وحلیش او کچھرے دوا دری سالور اولاد دی پیوزے باندی موجود وی نو یو لبا بوسا نوار کئی بوسا پی جانے خکولاولو تاوی نو یو بچے یو اولاد بنا خکولای چھے دوا دری والار دی دری وارو لبا دری وارا بخکول کی کہ یو بخکول کنور دی پری خودل آگوی پزڑ کی یو قسم احساس کم ترے کی مبتلا کی اولاد دین خرابی گی نو چھے طول والار دیا خوبا یوم نخکولاوی او کہ یو بخکول کنو بیا طول رانیز دے کہ ہر یو تایوائی و بساور کا چھے دا طول زڑ خوشحال چھے دا دا اولاد حق دے او کلا چھے اولاد نابالغی او فقیر وی تس لبلا خبرہ ناشناخ کری چھے اولاد نابالغ فقیر گورا دا اولاد چون کی خپل خپل حقوق یا جدا خبر دا چیز منگا لکے کے پختانوں کے سوک جینے لا اولاد لا یا خزے لا میراث کی حصہ نور کئی چلور و دوی دو دسخر کورنا زن نور تا دمرا پیسی اخلی دا خود جینے حق دے والے پتائی چھ حق دے علف جرب از مکے کے دستا دا لور حق نشتا اگا نور کولو خود سر خیال نساتے قرآن نا دا جینے حق ثابت تے کم مور چھے جنیلا پا جائداد کے حصہ نبور کرے اللہ با دا قیامت پا ورز باندے حق از مکہ دا وور دا جانم باندے گرم کیو دا غار لبے وروا چھے جزان سرائے گردوا دا پتا دے را گرانوا لور تا دینا ورکوالا پوئے گئے کہ نا پوئے گئے دا وعدہ زڑکے اوکے عظم اوکے چھے انشاءاللہ اخپل لور لبز مکی کے ہم حصہ ورکو جائداد کے ہم لیکن کی اولاد خپل خپل حصہ ہی سوک چھے مرشی طولو ماشمانو تخپل حصے ملاوی گی نو فرمائی کہ چھرے اولاد نبالغی اور فقیر وی خپل دولتی نہیں نو بیا داغ نفقا پم پلار باندے واجب دا او بکی دا خبرہ چھے انتا و مالک لی ابی کا بعضی ملیانو دا خبرہ خلقو تا بیان کردے انتا و مالک لی ابی کا تو استاب مال دا خطول دا پلار دے دا بچی خوی سپا کی نشتا وہی خلقا نوائی خلقا وہی کا نوائی چھے دا اولاد خود سر پا مال دولت کی حصہ نشتا دا خو انتا و مالک لی دا کرمی وحل ملیانو انتا و مولک لی ابی کا و مولک
نو دا حدیث دا معنی نہ دا چکنی دا اولاد سا حق ادوستانا دا مقصد نہ دے. علامہ اشرف علی تانوی رحمت اللہ علیہ بوادر النوادر کی ایوار رسالہ لکھلی دا اعتدال و حقوق الوالدین, او علامہ عاشق الہی البرنی الحنفی ہم ایوار مسالہ و رسالہ لکھلی دا پا دے مسالے باندے دا دے معنی دالا چکچرے مور پلار فقیرانی او اولاد سرے دولت وی نو کچرے مور پلار فقیر دے دا گٹے وٹے ہم ندے یا گٹا وٹا اور سر نشتا پیسے محتاج دی اولاد سرے پیسے شتا نو دا اولاد کو دولت کے دا مور پلار دا نفقی حق واجب دے کہ دا اولاد والا نور کئی مور پلار چی پتا والے اونشی خود اخپل خیٹے و دا خوراک مطابق نفقا پا اولاد باندی چی شیدہ واجب دا چھ مور پلار دی بڑاگان دی غریبانان دی نو کتا سر دیر دولت تے ستا پا دولت کی دا ہوئی نفقا واجب دا کتے والا نور کئی نو در نغلکا والے ہمشی دانا چھ دا مور پلار بس طول بادشاہی دا اولاد دا مال کی حصہ نیشتا نا نا دا اولاد مال او دولت مور پلار تا جائز ندے صرف دا خپل نفقی حد پوری ورتا جائز دے چھ خپل خیٹا تینا مڑاولے شی و مور پلار لبے اولاد ورکی دا مانا ایران تاو مالو کلی ابیک امداد الفتاوہ کیوں مشرف علی تانوی لکلی او دا جنہ نفقات تر واد پوری پا پلار باندے واجب دا چھ تر سو پوری خزے کے واد کری نہیں دا جنہ دا طبیعت مطابق زے کے واد کری نہیں نو جنہ لبا نفقا ورکی او کچری دا چا اولاد نابالغ دے خو مالدار دے یعنی دا ماشین اخپل حصہ زیادتا دا ماشین دولت ویدا سے ماشیمان چا غیت اخپل دولت پاتے شے ہوئی معاشرہ کی چچا وقت تیر کرے سوچ سرا نو غطا پتہ لگی نو کچری دا کم بچی اخپل دولت ستا اگر چھ دے نابالغ دے نو دا دا نفقا پا پلار باندے واجب نہ دا نو بیا دے دا پلار د بچی تک نفقا نور کئی د بچی مال نور باندے استعمال کئی نو باقی نشتا او کا خپل مال ور باندے خرچ کئی او دے رستو د مال نر اخلی نو بیا بد گواہان ور باندے مقرر کی چھتا سو گواہ اسے گے زب بچی خپل مال خرچ کوم خوچے دے کل لوی سی د بینک مال پروتے اغنو بیا را اخلم کمخ کے ندے گواہ مقرر کرے نو رستو بیا گختلے نشے چھ پتا میں دیرے خرچی کری دی لکنے میں ور باندے لگے ولی دی توٹے دے لارے چھ گواہ دے پینا دے مقرر کرے. بہرحال اندارنگی اولاد تا شکمی تحفے ملاو شی مشمانو تا کتا خیل کری سوک پینزو روپے ورکی سوک لس روپے ورکی سوک کپڑے رولی گی سوک سوٹ رولی گی دا پیسے او دا دا بچی تا تحفے تا حائب چی راغلی وی دا دے استعمال مور پلار دا پارا حرام دے حرام پا دے زانونا پوئے کے دا پیسے با یا خو بچی لپا بینک کک دے چی لوی شی والا بیوار کے او یا با دا پیسے دا بچی پا نفقے باندے لگاوے بچی لپا کپڑے پے ہوکے بچی لپا رونی پے والے سیزنی با پے والے پے جانے کیا نا دا سیزنہ بچی لپا ٹوپے پے والے گھر میں کپڑے با پے والے بوٹان بچی باندے سے کم خرچہ کی گی دا بچی پا تحفو بے کہے خپلا بے نخرے او کدا سے تحفہ بچی تا ملاو شوا چاہ گا پو بچی نے استعمال لگا مثال چاہور تا مرچ راوڑو لنو اس تا مرچ پہ نچے خوڑ لے چھے تو یہ بچی راستا تحفہ دا بتا خورے نو دا سے تحفہ کراغلا چاہ گا اولاد دا پارا ضرری او نقصان دے ہوا آگا تحفہ بخر سکی قیمت بے روالے قیمت بے پو بچی باندے استعمال کے خدا واجب دی گورا دا تو کو خبری نہیں. بہرحال کچری اولاد نابالغ نہیں بلکہ بالغ بھی خصو کے پکار روزگار باندھے نہ لگئی کار روزگاری نشتا اور سچ مزدوری سے چلے دم نہ یا کسدا سو قربان اعتماد نہ کئی نوکری والا نہ ور کئی اولاد بالغ دے زوان دے خو پیسے ور سر نشتا اور مزدوری کس دلا والا رازینا یا مزدوری کئی سو کے مزدورے کی اخلی نہ اور سو قربان اعتماد نہ کئی نو دا سے بچی نہ فقا ہم پتلار باندھے واجب شہرا دا سے بچے دا برتن زوان زوا خپل کار کوا نا تا باندے نفقا واجب ہے پا کار روزگار کا دے لگے دو خلقو دے پا کار لگا ولو دے کار نکولو آبیا دے گناہگار دے کچھ اس خلق پہ اعتماد نکی یا خپلا بچے دا سے دے چی اعتماد پہ نکی یا تو خود دا سے شرمولے پیدا کرے چی ستا دے وجہ نا خلق پا اولاد باندے اعتماد نکی چی رپلا رے دیر دو کا بات سڑے ہو کی دیشی دین دو کا بازی استا دے وجہ نا پہ خلق اعتماد نکی نو بارحال دا سے اولاد کا بالغ ہوئی ہم کا زوانی ہم دا نفقا واجب ادا یا کا بچے بیماری نو بیان نفقا پا پلار باندے واجب ادا اندارنگ چی اولاد علم دین حاصل ای طالب وی بین نفقہ پا مور پلار, پا پلار باندے واجب ادا کچرے دو اولاد مور مالدار وی پلار غریب وی
نو مور ور باندھے خرچہ کئی پا اولاد باندھے نو دا پپلار باندھے قرض دے کلے چ پلار سر اسی بیا خز لور کئی چ زما اولاد تالے کڑے دے تا پہ خرچہ کڑے او کاغے تے لگواڑی می ابھی راضی تو کیا کرے قاضی دے چا پچے کار سدے چنے تے غواڑی اسے بہن غواڑی بہرحال اولاد لچے خواجو ور کئی تافی ور کئی پیسے ور کئی نو برابر بے ور کئی تولو لبا چیوائی ورکے ورکے تولو لبا ایوائی ورکے زیادت کمی بنا ورکے او علا زیادت کمی جائزی دی چھے کلا دباز اولاد دولتی دباز اولاد دولت نی مل فرض یو معصوم دے اگر تا یو لاکھ ولا کا روپے پاتی دی بینکی پرتی دی نو اگلا کا تو پانچ روپے ورکے دا اگر پیسو نزی او دا نور اللہ چیوائی ورکے ورکے استاد جی بزی نو دا جے کے فرق جائز دے بیا یا اعلیٰ فرق جائز دے چھکلا دا اولاد ضروریاتوں کی فرقی بالفرض یو معصوم دے آغا بنڈے کے سبق وائی لڑ سے کہ سبق کوئی گاڑی کی دی بل معصوم دے نری پنس کے نزدے ہائی اسکول کی سبق وائی ظاہر خبر آ چکم بنڈے کی سبق وائی اغلب دس روپے اور کئی چکم نری پنس کی سبق وائی اغلب یا دو روپے اور کئی یا بدرے اور کئی ابل لب زیات زکو اور کئی شداغ کرایہ لگی بغیر میں روٹے باغال تھا بنڈے کی کورخ مرخ بخری پوئے گئے پتے خبر ہو اہل فرق جائز دے کہ اولاد سرب فرق نہ کہے بہرحال کور کی چیز سے تقسیم وینو اول بے بچے نہ شروع کی اول بے مشومان نہ تقسیم شروع کی مشران لبے نہ ور کی روح المانی دا مسائل لکھ لی دی شامل لکھ لی دی شرح عین العلم و زین الحلم لکھ لی دی بہرحال ابتدائی حقوق کی داری چکل بچے پیدا شیوی نے بے صفا کی گوٹی بے والا دا سے نارے نہ سڑی باندے ور کے نیک دیندار سڑے پلی تخذ بولا نہ گورے زمن خلق گوٹی پدا سے خجے ور کئی شاغا خج بورا خجے نہ نہ دیندار سڑے حضرت اسماء رضی اللہ تعالی عنہا چی کل زویب پیداش عبداللہ ابن زبیر نو پیغمبر علیہ الصلوۃ والسلام تے کجورا ولے گلا پیغمبر علیہ السلام کجورا پا خلک اوجو والا اگر کجورا راورا لاغی مشون نا خلک ورکڑا اگر اوجو پلا اوجو پلا نو دا گوٹی شوا دا گوٹی با پنیک و دیندار سڑی باندے باوی ورکای خزو باندے خو بلکل ندا پکار او کچر تا دیندار خزوی حجودا خبر را خود خزو گوٹی چالا ورکا و لنی پکار اگر نبی آسی و شے جوڑی اذان و اقامت خی غوٹ کے بے اذانو کے گت غوٹ کے بے اقامتو کے سنت طریقہ دارا چھے یو کس بورتا معصوم نیولئی دا قبلے طرف ندا سے بل سڑے بورتا قبلے طرف ترا ولاری مخبے قبلے تی پو ولاری با اذان پکی ہوئی صرف گوگونو تا گوٹے ورکول سنت پکی ندی نورا با مکمل دا بانگ پشان بانگ با پکی ہوئی رو رو بے ہوئی چھے گوگونو پردے ہو نشلہ ہوئی رو رو بانگ با پکی ہوئی گت غوٹ کے بے اقامت ہوئی داد بچی حق دے و طریقہ سنت تا اور نم بے کٹ کے بہترین طریقے سرا او دخی خزے شو دبا والا ورکای قبل فرس پلے مور کے پے نوی نو خ خزا دیندار خزا والا او گوری زکا چی دا پیو پا اولاد کے دیر لوی اثر وی دخی خزے او غبا ورطا او گوری اندارنگی بچے چی جاری نو بددعا با ورطا نکای میں دے اکثر وی خلکی دے دانا اوخی جا دا خبر با اولاد تا نکے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی چھ بچے جاری دادا اللہ ذکر کئی بلکہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے مرفوع روایت تے چھ کم بچے دو میاشتو پوری جاری نو آغد لا الہ الا اللہ ذکر او دعوت ورکئی دا جرا دمر مبارکہ دا تر دو میاشتو پوری سالورو میاشتو پوری دا مسون جرا چھ کم دا غد اللہ پا ذات باندے دا اعتماد اظہار کئی اتو میاشتو پوری بیا چھ کلا جاری اگا پیغمبر باندے دا درود جذبہ ظاہر رہی تر دو کالو پوری چھ بیا مسون جاری اگا مور پلار تا استغفار او بخنہ غاری اے تعالی بخنہ غاری اتور تے چیو خلکی دے دانا او خیجا دا گناہ دا اولاد تب بدعا و خیرے نہ کئی عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ تا یو شیخ حکیر آگے ورطا وی ریچی ارز ما اولاد دیر نا فرمان دے و ما خدمت نکئی اگر ورطا چی خیرے خودی ورطا پا بچپن کی نہیں کری یارا خیرے خودی ورطا کری اسی بس بیا خود گرز ما زیکا وا خپلہ دی ورطا خیرے کری مخپلہ دی خراب کرے دے کچھ دو مور پلار دعا او دو مور پلار بد دعا لگی لکا پا دیوار چی خط لگا ادا سے لگی او دن ومی ورز باندے بے خط نکئی او نارے نبچی باندے با حقیقہو کے دعا پسونا دعا گڑان او پا جنے باندی یو گڑ یو پس یعنی یو شے خدا مستحب دے فرض خبرانا دا کدے چاہو اس نرسی دو ایت ضروری خبرانا دا پا ومی اور دن کویشی پا چوار لسمی کویشی پا یو اشتمیم کویشی او کدے چاہ پا جون باندی نپو رکوالی باندی مور پلارو نکڑا نو یو سڑے پا خپل جون باندی مختل عقیقہ کولیشی سباد و پسونا والا حلالی کا خیرات کا اس بات کی نشتا خوچ کم سنت و مستحب سے رکھی گیا اگر خود زمان قوم والا نے کہی خوچ کم بدعت تے غلط زور ور کرے پنچ پیریاں خیرات نہ مانی خیرات مانی غلط خیرات نہ مانی